ملک نشتہ و سائرہ لہڑی کہ ما آہاں انٹرنیشنل ادارہانی توکا، نیشنل ادارہانی توکا ہوارن گوں۔ بلوچستان ءِ ہر بزنس فورمے بی آئی ءِ حصہ ہاں، سماجی کارانی حوالہ تو لازم یک مئے آئیڈیل آں، اے بنیاد ءَ کہ مئے زالبول لوگاں نشتگاں، لوگی ذمہ واری استاں، بلے یک زالے دیما ہیں، عملی زندگی ءَ گون ایں گوں، دنیا ءِ ایدگہ ادارہاں گوں ہمگرنچاں، تو اے وشبھتی۔ تو شرپداراں ما آسیہ ءِ نیمگا رویں، ڈاکٹر ءِ۔ آسیہ، انچو کہ ضرور مشکلات باں، انچو کہ شمئے دیما مشکلات بوتا کاروبار کنگ ءِ واسطہ یا بزنس ءِ حوالہ، او ہمے وڑا موقع ہوں استاں۔ مشکلات و موقع دوئیں استاں۔ تو مشکلاتاں لازم مردم مقابلہ کن، موقع مردم اویل کن۔ تو اے چے گندے کہ زالبول ءَ چے وڑیں موقع و مشکلات استیں؟ بالکل، سعید دشتی صاحب، ہندن ءِ کہ بلوچستان ٹی کہ مسائل تو ارے ہی ارے، بزنس کہ سٹارٹ کیسے، جاب سٹارٹ کیسے، کل آن مست دادے کہ بلوچستان ٹی نیاڑی داخس آزادی اف کہ او تینا بزنس نا بارہ ٹی تینٹ ڈیسیژن ہلنگ کے۔ جی۔ اسٹ دادے کہ او تینا پسند نا بزنس، تینا، انت کہ اسہ بندغ نا سوچ مریک نا کہ او ایکسپرٹ مریک ہرا فیلڈ ٹی۔ اینا مطابق کیریئر چوائس if ءِ تو۔ جی۔ لیکن دادے کہ ماشاءاللہ وا ہم داسہ بھاز بہتری بننگ ٹی ءِ، دن کہ ای تینا نم تو شیئر کریٹ کہ سٹارٹ ٹی ای ہمے ایمبرائڈری اور اسٹچنگ اور ہندا ٹی بسٹ۔ لیکن داسہ کہ ننا سیکنڈ کمپنی تینا برہانی ءِ رجسٹرڈ کریٹ لسبیلہ، ساکران آن۔ ننا ڈغار اسکہ ایڑے۔ تو ہمے تین سٹارٹ کریٹ ایگری بزنس ٹی ءِ۔ تو کنے انٹرسٹ اس شروع ٹی کنے کچن گارڈننگ اور داٹی دانا شوق اس کنے۔ تو ای ہندن کریٹ کہ ایدے ایگری بزنس ٹی زیادہ ای تینا فوکس کریٹ اور جی۔ شکر الحمدللہ اینا انٹرنیشنل، نیشنل سرٹیفکیشن وغیرہ کل ہلکونٹ اور داسہ ننا پیکیجنگ، مارکیٹنگ کل گڑا برابر مسنے اور بھاز جوان ای تینے پراؤڈ فیل کیوہ کہ کنا او فیلڈ ٹی زیادہ ای ایکسپرٹ اٹ بنسبت کہ دا ایمبرائڈری یا اسٹچنگ ءِ یا مطلب دا روایتی بزنس ءِ۔ تو بلوچستان نا کہ نیاڑی ءِ اے ٹائم ہندادے کہ زیادہ تر اگر پرمیشن ملیک تو ہندا فیملی والا سوچرے کہ بس ٹھیک ہے، نی دا کشیدہ نا کاریم کتہ۔ زیادہ زیادہ دادے ماڈرن طریقہ آن کتہ، جینز ٹی کتہ، برچاکی انگا، نن کہ ڈریسز پانے، پچ آکو ہمے ٹی کتہ، شالز ٹی کتہ، فلانا کتہ۔ مطلب آئیڈیا ہمے دے کہ نی ایمبرائڈری نا فیلڈ ٹی مونی بتہ، کشیدہ مونی دتہ نا۔ ہاں۔ لیکن بزنس ٹی کہ نن ہیت کینہ تو بزنس خالی کشیدہ اف۔ بلے کہ اینا بھاز جوان مارکیٹ ءِ، ننا ٹریڈیشنل کلچر ءِ، ننے دوست ءِ، ننے فخر ءِ تینا کلچر ٹی۔ لیکن بزنس ہر فیلڈ آن مننگ کیک۔ ایگری بزنس اور لائیو سٹاک تو ہندن ءِ بلوچستان ٹی کہ ای پاوہ کہ ہر ارانا ہیت ءِ دا۔ کیونکہ شکر الحمدللہ بلوچستان نا ڈغار ہر بندغ تو ارے۔ ہندن لائیو سٹاک ءِ ہر اراٹی اسہ نہ اسہ گڑا تو مال مویشی ٹی تخوک ءِ۔ جی۔ تو اور نیاڑی مئے ٹی ارے، لیکن دادے کہ ننے دا خبر اف کہ نن کننگ ٹی ان بزنس، نیاڑی کننگ ٹی او۔ لیکن ایدے خبر اف کہ the business T break, ہندادے اگر ای صحیح طریقہ آن کیوہ، رجسٹرڈ کیوہ تینے ایس ای سی پی یا مطلب ایف بی are تو باقاعدہ دانا اسہ پن اس تخیوہ، دانا پبلسٹی کیوہ، سوشل میڈیا یوز کیوہ، تو ہمے کہ او اراٹی ڈیلی کاریم کننگ ٹی ءِ۔ آلریڈی دا کہ ملک پروڈکٹ جوڑ کننگ ٹی ءِ ننا، مطلب دیہات ٹی ہندا زیادہ تر مرے نا، لائیو سٹاک تخوک ءِ، اینا وول، بلے کہ مطلب متکن انگا طریقہ آن پروسیس کننگ ٹی ءِ۔ ہاں۔ لیکن مطلب بزنس مننگ ٹی ءِ، خالی ہندادے کہ اویئرنیس اف بندغ ءِ کہ دا ہرا ڈول مریک اور ہرا ڈول کینے، داتے بینیفٹ ہرا ڈول ہلوئی ءِ ننے۔ تو مشکلات ہم ہندادے کہ اویئرنیس if. آبادی بھاز مر مر ءِ، خڑک اف، اینا وجہ آن سوشل میڈیا، انٹرنیٹ نا پرابلم ءِ، ہر جگہ ٹی انٹرنیٹ if, بجلی اف، سہولیات، مطلب کمیونیکیشن گیپ ہنداخس ءِ کہ کوئٹہ ٹی ہرا کہ سہولت ءِ کنا خیال اف کہ او ننا دیہات کہ ارے، اگر ای پاوہ کہ مکران نا اگر کوئی نی علاقہ نا پن ہلیسہ مند یا خضدار نا کوئی دیہات نا پن ہلیوہ تو ایڑے او فیسلٹیز if. ای داسہ اینو پگہ کووڈ نا پد تو totally businesses on line shift مسنو، بندغ آن لائن ہلنگ ٹی او، اتنگ ٹی او، مطلب زیادہ تر بزنسز شفٹ مسنو، لیکن ننا دیہات ٹی نیٹ ہی اف۔ جی۔ تو آن لائن نا تو کانسیپٹ ایڑے ختم مریک۔ تو دا رکاوٹ ءِ کل آن بھلا۔ اور ہندادے کہ کمیونیکیشن گیپ نا وجہ آن مارکیٹ ہم نن صحیح، مطلب تینا گڑا کہ ننے دا ہم خبر اف کہ اگر ای the glass جوڑ کننگ ٹی it تو دانا مارکیٹ ہراڑے کے۔ اگر ای خضدار ٹی it تو کنے خبر اف کہ کنے کراچی نا کنڈا ہنوئی ءِ یا کوئٹہ نا کنڈا دانا مارکیٹ زیادہ جوان ءِ۔ دانا پیکیجنگ ءِ، دانا، اور بدقسمتی ننا ہندادے کہ بلوچستان ٹی چنکا چنکا انڈسٹریز ہم اف، اسل اف۔ ننا علاقہ ٹی ہراڑے کہ زراعت اف، ایڑے انڈسٹری ہم اف، ہندا وجہ آن بے روزگاری ءِ، نیاڑی نا انت پانے ماہ تے نوکری ملنگ ٹی if یا بزنس یا کاروبار ملنگ ٹی if, بے روزگاری ءِ۔ تو ای تو کل ہندا پاوہ کہ ہمے کہ ہر علاقہ ٹی کہ اپرچونٹی انت کہ مطلب انت کہ نما وسائل او، ہمے دے اسٹیبلش کبو، مطلب فرنش کبو۔ ہمے دے بس اربو کہ ہرا ہرا اے ٹی ویلیو ایڈیشن مریک یا مطلب انت انت نن بہتری کننگ کینے کہ ننا گڑاک، ننا پروڈکٹس نیشنلی، انٹرنیشنلی مارکیٹ مرے۔ اور اسٹارٹ ٹی مریک اسہ ارا بندہ، ہرا ٹائم کہ اسٹارٹ کیرہ نا تو ایدے مشکل مریک، لیکن اے نا پد کہ کل بننگ والا او، اے کہ بھاز آسانی مریک، ایدے کسر ملیک۔ ہندن ای ءِ کہ اولیکو وار کہ نی جاگہ کہ خنتنس ہنیسہ تو نے خبر مفک، نی وارس دا کنڈا کاسہ، وارس اے کنڈا ہنیسہ۔ مطلب لمبا مریک نا، مر مریک کسر۔ لیکن نا کہ پدی بننگ والا او، اے کل گڑا خبر مریک، خالی نا اسہ ایفرٹ نا وجہ آن۔ تو ای ہندا پاوہ کہ نن کہ ایفرٹ کرینن، نن شیئر کینے، ای ہندا وجہ آن دا تینا آرگنائزیشن جوڑ کریٹ، I T نن کل کہ فیمیل او، کنا زیادہ تر کوشش فیمیل انٹرپرینیورس تو مریک کہ زیادہ تر اے تے نن ہیل ایتینے، کیونکہ فیمیل انٹرپرینیور اور آنا سمجھو سربراہ نن عورت انتے پانے، نیاڑی انتے پانے کہ او تربیت کیک نا چنانا، چاہے مار ءِ، چاہے مسڑ ءِ، اونا تربیت اصل ٹی اراٹی مریک نا۔ تو لمہ ایجوکیٹڈ مریک، بزنس وومن مریک تو زیادہ اپرچونٹی، زیادہ بہتر طریقے تینا چنا ءِ گائیڈ کننگ کیک اور اسہ کہ قوم نا اور نسل نا کہ چنا کہ گائیڈ مس، صحیح تربیت مس، صحیح دے ہر گڑا کہ ارانی، مطلب ہنداخس جوان، انت پانے کہ نالج ءِ دے ارانی ملک تو مونی انشاءاللہ ہر گڑا اور ہر کسر آسان مریک۔ تو کنا تو ہندا دے کہ مشکل تو بھاز او، مشکل نا اگر سوچینے تو وا تو بندہ بس دو نا زیہا دو تخے اور تولے، لیکن دادے کہ ہمت کروئی مریک، نن ہم بسنن، ننے ہم بھاز مشکلات اسر۔ بھاز جوان۔ تو ای پاوہ کہ اراٹی تولپبو، تینا حصہ نا حق ادا کبو، نسل اور قوم نا زیہا بندہ ءِ کہ مطلب فخر کروئی تو ءِ کہ کاریم کروئی مریک۔ بھاز جوان۔ جی شرپداریں چاروک و اشکنوکاں، رنگ بولان مجلس دیما روان انت۔ بلوچستان ءِ زالبول بزنس ءِ حوالہ ءَ گپ ءُ مجلس بوگا ایں، ساحرہ لہڑی گوں ما نشتہ، ما آئی ءَ گیشیں جست کنیں۔ تو ڈاکٹر آسیہ، اچو کہ بلوچستان ءِ دستکاری، دست ءِ گوما گد دوچگ بی یا اے دگہ نپاد و اے دگہ پرزونگ و مختلف چیز کہ دست ءِ ذریعہ جوڑ باں کہ مئے بلوچ زالبولی کنگا، بلے پدا ہما گپ کیت انت کہ مارکیٹ نہ بوگ یا نوکیں ماڈیفائی نہ بوگ، ہاں بزنس شکل ءَ یا شاں کار کنگ ءِ ضرورت ایں، نوکیں ٹیکنیک، بلے پدا بھی جوانیں چیزے کہ بلوچ ءِ دوچ ایں کہ آ بلوچ ءِ زالبول ءِ آئی یک بلاہیں مارکیٹے، اے بنیاد است ایں کہ بلاہیں نہادے است ایں۔ تو اے نیمگا کہ مئے کلچرل دستکاری ءِ چیز است ایں، آہانی پروموشن ءِ واسطہ چیچو ضرورت است ایں۔ ما، ساحرہ گوں تو سوال ایں کہ بلوچستان ءِ بلوچ زالبولانی یک مزنیں روزگار ءِ وسیلہ آئی دستکاری ایں۔ گد ءِ دوچگ باں و نپاد و اے دگہ درائیں چیزانی آئی نقش و نگار۔ ایشی ءَ اے فائدہ بی کلچر مئے پروموٹ ہم بی و زالبولاں معاشی حوالہ ہم مضبوط باں۔ تو اے کار ءِ حوالہ سمال انڈسٹری کہ بلوچستان گورنمنٹ ءَ آ چے کار کنگا انت خیالا یا شما ہما انٹرنیشنل و نیشنل کہ ڈونرز ہستاں، آہاں چوئیں موقع دیے کہ اے وڑیں کاراں زالبولیگاں دیما ببراں، مارکیٹ ءِ حوالہ یا شریں نہادے بیاراں، تو اے چچو ضرورت است ایں، اے بابت ءَ مارا سرپد دیتے خیالا۔ اچھا، اوورآل اگر ایشی بچارے تو گورنمنٹ انچونے کہ منی گورنمنٹ سائیڈ ءَ انکا نالج نیستی کہ من آئی بارہ کوئی کمنٹ کنی۔ ہاں، یک دو ہمے وڑے کسانیں سینٹر گورنمنٹ وتی وڑا جوڑ کرتگی کہ من اودا وزٹ وغیرہ کرتگو، بلے آئی ارینجمنٹ، آئی سیٹنگ بالکل ڈفرنٹ ہے، مختلف ہے۔ اور اگر پرائیویٹ سیکٹر ءَ من چاری تو سمیڈا بہت زیادہ سپورٹ کنگا ہیں، مختلف ہمے وڑے کشیدہ کاری والا زالبولا۔ من چون ایشی زانی کہ انچون کہ اے منی پروجیکٹ ءَ تو زراعت تا فوکس بوتا۔ اے کہ یورپی یونین فنڈڈ پروجیکٹ بوتا، اے زراعت اور لائیو سٹاک اور ایگریکلچر فوکس بوتا۔ بلے ہمو کہ ہما کہ ایگزیبیشن ءَ من زالبول ءَ برتوں، ہمودا باقی زالبول وتی پروڈکٹ آرتت، آ بلوچی ایمبرائیڈری، ہم پشک ہمے وڑ ات، یا گد ات، یا ہمے وڑے مختلف پیٹرنز آ پرنٹ کرتگ ات، کسانیں ماڈرن ہمے وڑے ہینڈ بیگ یا ہینڈ میڈ جیولری ہمے وڑے چیز جوڑ کرتگ ات۔ تو اے ہوم بیسڈ انڈسٹری کہ استیں، اے یک امپورٹنٹ ایریا ہے، بلے ایک سک زیادہ ڈیٹیلڈ ورک لوٹی۔ اور دومی ایش کہ ایشی واسطہ ترا ہما پریمیم مارکیٹ لوٹی کہ ہم آئی بائر یا تو یکے بلوچے آئی بائر کہ آ یک پشکے واسطہ، مطلب یا 50,000، 60,000، 1 لکھ روپی، پدا یک سالے انویسٹمنٹ کہ آ پدا یک سال انتظار کنتے یا آئرا اوپن مارکیٹ چہ رسیتے۔ انچو نے کہ ادر دین بلوچ کمیونٹی ہمے وڑے مردم کہ اگر آ ایشیا سک زیادہ اہمیت زانتے، آ پدا ایشیا لوٹیتے۔ انچو نے کہ نون انٹرنیشنل اگر تو چارے تو ہر چیز مطلب ایکسیسیبلٹی انچو زیادہ بوتا کہ مردم یک سال یا 6 ماہ انتظار کت نہ کا کہ منی بلوچی دوچ اول جوڑ بی، پدا منی واسطہ کہتے منی ڈیزائر حسابا۔ باقی انڈسٹریز استاں کہ من وت ریکمینڈ کنی۔ Not as a part of ITC، بلے ایز اے سائرہ من بلوچستان ءِ باقی زالبولا، باقی جنکاں، انٹرپرینیوراں، یونیورسٹی ءِ فریش گریجویٹساں یا گسے گوار وغیرہ منی نندوکاں، آئرا منی ریکویسٹ ہے کہ تو اے خالی پشک ءِ تا وتی سکلز ءَ لمٹ مکنے۔ دراہیں ہمے وڑے ایریاز است کہ تو وتی بزنس ءَ سٹارٹ کت کنے، ترا ہچ وڑے انتظار کنگ ءِ ضرورت نہیں، ترا ہچ وڑے فنڈنگ ءِ ضرورت نہیں۔ ہاں، من اے گوشی کہ فنڈنگ ءِ ضرورت بیت، بلے نیکسٹ اسٹیج تئی فنڈنگ بہ بیت، تو وتی گسا اگر تئی دست ءَ 5000 ہم استیں، من ترا جست کنی تو من بگوش تئی آئیڈیا چی ایں؟ تو کجام چیزا اے 5000 ءَ چہ 7000 کت کنے یا 10,000 کت کنے، تو ہمے آئیڈیا بہ سوچے۔ اور دومی ایش کہ تو وت چیز جوڑ مکا کہ اچھا اے چیز من جوڑ کنگی ہے، بس بہا کنگی ہے۔ تو اے بچار کہ کجام چیز مارکیٹ استیں۔ اور ترا انٹرنیشنلی اگر کمپیٹ کنگ نئے یا صوبائی لیول ءَ تئی مقابلہ بوگ نئے، تو وتی ڈسٹرکٹ ءَ، وتی صوبائی لیول ءَ، وتی علاقائی لیول ءَ بچارے کہ ترا کجام چیزے تو وتی بزنس ءَ اسٹیبلش کت کنے، رن کت کنے یا وتی واسطہ انکم جنریٹ کت کنے as a student, as a housewife یا as a mother, as a daughter، ہمے وڑی چیزاں۔ پدا نیکسٹ اسٹیج، اگر تو 6 ماہ وتی بزنس ءَ ہمے وڑے کہ تو کم سے کم 10 وتی کلائنٹ ءَ کہ آ تئی دستا بوتا، آ ترا چہ آئی تا ریپیٹڈ کلائنٹ ہم استے کہ آ دو سہ باری آرڈر دیگے با یک باری آرڈر دیگے۔ ہمے وڑا کہ اگر آ ہمے وڑا پدا تو یک سالا تقریباً مطلب یہ 50,000، 60,000 ہمے وڑے تو وتی انکم جنریٹ کرتے، پدا تو برو رجسٹریشن واسطہ۔ ترا بالکل اولی روچ رجسٹریشن واسطہ انکا پریشان بوگی ضرورت نہیں۔ تو کجام چیز ضرورت ہے؟ ترا سٹارٹ کنگی ضرورت ہے۔ تو من زانی کہ شما سوال جست کرتا کہ گورنمنٹ سائیڈ چی بوگی اور پرائیویٹ سیکٹر، بلے من ہمیں گوشیں کہ وتارا لمٹ مکاں خالی ہمیں ایمبرائڈری، بلے استے ہمیں پہچان ہے کہ من وت ہمیں پشکا مرچی کرتگو اے آرڈر اچی جوڑ بی اور منا وت ہم 6 ماہ یا سال ایشی واسطہ انتظار کنگ بی، بلے ایشی ایڈیشنل ہم پلیٹ فارم استے کہ تو وتی واسطہ ایکسپلور کت کنے بزنس اپرچونیٹیز۔